السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله أولا وآخرا، والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال النبي عليه الصلاة والسلام: من عال ثلاث بنات فأدبهن وأحسن إليهن وزوجهن فله الجنة، كما قال نبينا عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. Principal Muhtamim Madrasa Jamia Abil Hassan Ali Al Hassani Al Nadwi Rahimahullah Lil Banan Lolab Hazrat Maulana Shabir Ahmad Nadwi Sahib Hafidahullah Hazrat Maulana Hussain Nadwi Sahib Hafidahullah Maulana Shahzad Sahib Hafidahullah شیخ سریر صاحب سلمہ اللہ شیخ نیاز صاحب بارک اللہ فی دیگر ذی عزت گرامی قدر مہمانان سانو عزیز ذی عزت ذی وقار پوریو بے شمار حمد و ثنا شکر تعریف عظمت کبریائی بجر تھزر یہ شوبان اللہ تعالیٰ اس یس اللہ تعالیٰ معبود برحق اللہ تعالیٰ شو اجسارنی ان مشکل کشات حاجت روا اذا سألت فاسأل اللہ و اذا استعنت فاستعن باللہ یہ سوال اشو کرون اکر جو اللہ تعالیٰ اس یہ مدد اشو مگون یہ مدد من جو اللہ ذو الجلال والاکرام اس درود و سلام اسن نبی رحمت رسول مکرم سرور قونین امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنس ذات اقدس ام اجسارنے ہن رہبر آزم سن مرشد کامل اور ام اللہ تعالیٰ مسوز سرش کائنات اس قدر رحمت بنائی سانو عزیز عظیم کوریو تش سارے چھس بہ پنہ طرف وچ ونج مبارک بادی پیش کران تو ساری چھو قابل تحسین قابل قدر گوبرا تو ساری رجو حساس بہ کیا ون پہ سارے کو برو کریو تو اللہ تعالی شکر کہ سنا تو چھو اللہ تعالی کوری بنام چھ اور یہ تہانی شرف قدر واریا کہتے تو چنو اللہ تعالیٰ کوری بنا یہ کور چھ گہے موج آسان گہے نان تے آسان گہے تنسن بینی آسان گہے تنسن شریک حیات آسان گبرو تو چھو ہر حیثیت محترم تے مکرم ہر حیثیت چھو تو قابل قدر تے قابل احترام اسلام بنان تو چھو سوئی کور جس اللہ تعالیٰ پیغمبر ہز موج تے بنو علیہ الصلوۃ والسلام تو چھو بڑے بڑے پیغمبر ہز ماجی تے روزمس پیغمبر ہز کوری تے روزمس تو چھو تمہاری کوئی اللہ تعالیٰ چھو ساری انسانیت امیر کوئی نش انمس وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء ساری انسانیت
سنی تو پرتو چودی کوری اللہ تعالیٰ چو قرآن مجید اس اس عظیم کی مبارک کی مقدس کتاب تو ہم ناو تھوم سورة مریم یا سبحان اللہ یہ تشی عظیم اعلیٰ کی عرفہ پور دین رحمت اسلام اسمس اللہ تعالیٰ چو مریم تھوم سورت ناو بلکہ سورة النساء مکمل سورة مبارک بالخصوص کوئی نہیں کر رہا اب سورة مبارک اس پر چھو تقریباً بیت رہن جائیں لفظ نساء وہ میں نہیں مان تو کسا عظمت بائیت دیتی شرط بائیت دیتی شو اللہ تعالیٰ بنام سا بائیت سے کور بڑھ دیتی تو چھو تیمائی کوری تو یہ دیبیت کو عمومی طور سے لنان دیتی نبی مکرم صلی اللہ علیہ وسلم سے ازواج مطہرات امہات المؤمنین علیہن رضوان اللہ سانی ماجی ماج امت چی ماجی خدیجہ الکبریٰ عائشہ صدیقہ سودہ بنت زمعہ صفیہ میمونہ وغیرہ رضی اللہ عنہن اجمعین ام چی سانی ماجی یمن متعلق بننا ہو و ازواجہ امہاتہم اللہ تعالیٰ فرمان نبی صلی اللہ علیہ وسلم سن گروائی دنی چھے مومنن ہز ماجی قیام دے کہ صبح ستام یم تی مومن آسن تی ہز ماجی چھے ازواج مطہرات رضی اللہ عنہ اجمعین تو ایک اپے ایک اپے شو عظمت اللہ تعالیٰ دے سن تو چھو بڑن بڑن محدثین مفسرین فقہ اکرام ماجی روزمس کوئی روزمس نہ صرف کوئی روز مس بلکہ واریہ اہل علم اہل بصیرت اہل فکر تمن چوتی وستان تہ روز مس سبحان اللہ امام صحابی رحمت اللہ علیہ تقریباً ایک ساس خواتین ہن ذکر کر علم رجال مس اور تہ چھو کم کم علم ریکارڈ تہ تھے میں بقول امام زہبی رحمت اللہ علیہ علم رجال پر امام یہ بج بج کتاب امن مس سیر عالم نورا بالخصوص اور میزان اعتدال ہی کتاب تمن من تہند تذکر اور یہ دمان متحد علم خاطر یہ کہ یہ ریکارڈ یہ کہ سبحان اللہ علمی حدیثس من چھو کان کی زر محتم بالکذب یمس عبد تہمت آئی دن یہ تہذ عظمت تہم کردار ہو مردن من چھو واریہ تہمت ملان اور اس حدیث سے اس پتہ متروک یہ چھ طرف ایمان کر یہ ضعیف دلیل چھ نیران تو چھ پن لہ ہے ایمان پن بہترین عظیم استاد نے سی ہشام مگر کوئی من چھ کہ کہ پور روز مس یہ مس اب تو کو ہمت ا دینا علم اس مس بلکہ چھ ایک اہل علم تجہم کرنے مس کتاب کے چھ محدثات وومن سکالرز یمو علم اس مز اور حدیث اس مز بالخصوص علمی خدمت چھے کرم سے تشو بج بج کامی کاری مز تشو دنیا ہز گاہ شکر یو ہے گاہ شد عام کارن ان کے ساتھ تشو کم کم عظیم کی مثالی اور مبارک فرزندن جنم بدود اور تربیت کرم سے پنی علمی تربیت سے تم رشمی بڑی بڑی امام شد رشمی پنی علم کی کردار سے میں نے بولو تشو امام بخاری رحمت اللہ علیہ سی محدث امیر المؤمنین فی الحدیث یہ بڑی امام قید کے لئے تشو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فقیح الامہ یو جلیل قدر کہ عظیم امام پر مدبر اس ماجر مطابیہ تشو امام مالک رسو امام دار امام دار الحجرہ صاحب موتا ہے امام قائل کرمو تشو امام احمد بن حنبل رحمت اللہ علیہ صاحب مسند یہ جلیل قدر امام امام کتاب نیس مسند احمد تقریباً چتر ساس حدیث مبارک احمد سارے زخیم تیزیم کتاب یہ لاکھ چھوٹے قائل کرمو تشو امام ثوری ہے امام قائل کرمو امام ابو جعفر دہانی ہے امام قائل کرمو امام عبد الرحمن بن مہدی ہوئی امام قائل کرو امام
کرے امام شافعی رحمت اللہ علیہ تمس کے لوگ علم دستار یوس یہی موئی امام بخاری کے چانو علم شیر تربیت شیر یوس یہی موئی میں نے گبرو کچھ تو یاد تک نہیں کرا تہنس تاریخ کیا تہنس تاریخ سے تاونا تہنس تاریخ سے علمی تاریخ تہنس تاریخ سے عملی تاریخ یہ تو یوں کہ کہ تو شو بڑے بڑے عظیم کی مثالیں ڈاکٹر کی مدد کے میں بڑے بڑے عظیم انجینئر کی مدد کے میں بڑے بڑے عظیم سائنس دان کی مدد کے میں یہ سن سے تربیت وچھو جی حدیث مبارک اس استدلال کران اللہ کے جسد مزغ اذا استن حصل ہر جسد کلو واذا فسد فسد الجسد کلو صحیح بخاری شریف اس میں حدیث امی سوچ استدلال کران المرأة إذا صلحت صلح القوم يمكن ٹھیک ہوئی سے تلشی قوم ٹھیک اور اللہ تعالیٰ بچین اللہ تعالیٰ بچین اگر تم بگڑی ہو تل بگڑی یہ قوم تل بگڑن اولاد تل بگڑن گھر تل بگڑن نوجوان تل بگڑن محل مجھو سمانا تہی سے سوری کھسان تہی سے سوری دوش مگر گبرو تجھو عظیم کیا آلہ الام مدرسہ تو شو گنڈ مدرسہ امس بچس تو یہ بھی حسیت سے تمہیں یہ حسیت سے اللہ تعالیٰ آنرے بل بنامس مکرم تو محترم بنامس انسانی حسیت بڑھے ولکن کرمنا بنی آدم اللہ تعالیٰ فرمان اجبلو ہر کا انسان اتمچ زید تیمان تیمارت تیمان اجبلو یہ مکرم محترم اسلام اسمچ مرم زنگ ہمز گو الگ احترام ہمز گو الگ احترام تہنس احترام چھ کہن تہ فرق تہنس عظمت چھ کہن تہ فرق بلکہ تو چھو برور اسلام اس مس بار احتیاط عظمت اس مس یہ گو بحثت انسان ام پر وشو تو من حیث المجموع من حیث القوم بحثت زن بحثت خاتون چھنو تو اللہ تعالی وقار دستار کو متاتا عزت و لباس نہ متاتا وقار زیور نہ متاتا تو چھو انسانیت چھ ماج تو چھو انسانیت چھ کوئی تو ہی پر چھو دن مدار انسانیت اللہ تعالی سن رحمت سے موج وشن دوی اسلام حمد سے عظمت شہنس قرآن مجید چھو بلت ماج ہن عظمت سے حدیث مبارک چھو بلت ماج ہن عظمت سے سکس کتار چھن حدیث سے یت مز تہن تذکر ماج ہن عظمت وصینا الانسان بوالدیہ حسنا اللہ تعالیٰ فرمان انسانس کر وصیت مالس ماج سے کر ضرورت سلوک ات مز مول تہ موج بالخصوص ماج سے کر ضرورت سلوک اللہ تعالیٰ فرمان یہ موج چھ امس بچس یہ چھ امس تلان یت حمل چھ ونان بیس چھ امس دود دوان یہ چھ امس حمل اور امس دود دوان امس بچس امس ماج کر قدر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو الجنۃ تحت اقدام الامہات ماج ہن فرمان چھ جنت سنن نسائی شریف اس من چھ حدیث میں نے عظیم کوریو تو کس عظمت واجنی چھو اگر اس موجی اس میں چھو اگر ات پڑھ کات کرو ات لگا رہتواد غریبات لگنا تو ایک مقلی نہیں کی ہے اگر صحیبہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من احب الناس بصحبتی بکے مساز کر سارے کو بہترین سلوک فرموس امک بخاری کتاب العدب اور باقین جائن کی شریف مبارک فرموس مائی سے کر سلوک قال ثم من ام پت کے مساز کر سلوک فرموس مائی سے ام پت کے مساز پنی مائی سے تریلے کو نبی رحمت صلی اللہ علیہ وسلم بیان مائی سے کر سلوک سورے میں فرموس ابوک پنی مائی سے کر سلوک تو کسا عظمت مائی بھائی کی شبہ سے دی موجد اور اب عظمت اس کرتا قدر چھوٹے کرنے ایم پتو شدوی بیٹھ سے پوری خاتون اللہ تعالیٰ فرمون وَإِذَا بُشِّرَ بِالْأُنْثَى وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَدِيمٌ اللہ تعالیٰ فرمون زمانی جہلیت اس متعلق یہ تمہیں بشارت رسی مان دینا یا انہوں نے وَإِذَا قِيلَ لَهُمْ اللہ تعالیٰ فرمون یہ تمہیں بشارت رسی مان دینا لفظ بچھو کیوں چھو
يقول عزيز الله خوش عامل يشوف قولي نس عظمت اسبر دليل يلتم البشارة تاسي من دلم كي كور زايو تمن الشرار بسر حسان تمن سروي سيائي قسان وتمن الشرار تشوان وإذا الموجودة سئلت بأي ذنب قتلت الله تعالى فرمان تمس قولي برسن يس زندة يا دهن كرن يس مارنا آي تمسي برسن سكت بنهز بيت آي مارن يشو سوال قسان بوئد سوال قسان أصل مجرم مگر سوال چھو قسان مظلوم قولي قسان سوال بقولي الله ما ابن كثير رحمة الله عليه فرمان الله تعالى كر زليل و قار امس قتل تمسي كرن كلامي الله تعالى الله تعالى كلمة دیرت كم اس قولي سن كلام قائم عمر كر زليل و قار الله تعالى يچ عظمت تنس اسلام اس قلت چھو كم نجو مار و چھو حرام تتاك انچه برابر قرور مامن حرام ولا تقتلوا اولادكم خشيه املاق نحن نرزقكم واياكم اكي جاي ونحن نرزقكم واياكم بقول الله ما جلال بن سيوطي رحمه الله عليه تفسير جلال الاسم فرمان فرمان اكي جاي شو الله تعالى امير اسمان بن الكور ما مريو بكي جاي شو الله تعالى من غريب بن ابراهيم ما مريو تهز مارو حرام اسلام اسمس بلكي تهن مارو تشبور انسانيه مار اسلام اسمس ايش عظمت تهز إيش رفعت تهز إيش بلندي تهز إسلام إسلام دين رحمة رسول الله صلى الله عليه وسلم فرمو من آل ثلاثة بنات أكي جاي من آل ثلاثة من آل امرتين يسترين قول الواقع يا دون قول الواقع وتمن حيثنا عدب تمن حيثنا دين تمن دي عدب تمن سكر رسولو وتمن كاي نكاح على هو الجنة نبي رحمة صلى الله عليه وسلم هو وجد مبارك شهادة أمج مبارك وأحسن بياه أمج مبارك فرمو قصائي صرف كي نسي جنة رسمس ورستين بين انتواك يا دون بين انتواك تهنس پارن اسمت تهنس پاروائي سيبت تهنس تهنية و تربية اسمت اور تهنس نکاح پارن اسمت سي جنة تس پشت کبری اور کان حدیث مبارك سنویتن پرسو من استادن پرسو من استادن کہا حدیث سنو یس حتن نیچی میں پالے تھے مجھ ملے جنہ حالانکہ نیچو پالوں کس قابل قدر قابل عزت تحت شو عجر مگر کہا حدیث سنو کہنا شکن صاحب مگر حدیث شو آئی تمام حدیث ان کے دابن مز یس دون پولی نے اترین پولی نے پالے تھے مجھ جنہ وہ انو مطلب کور سے جنہ تو سامان اسلام سنو یہ کسا عظمت چھوتا ہے یہ کتا مقام چھوتا قدمن قدمن چھو تو اللہ تعالی یاری کرمس قدمن قدمن چھو تو اللہ تعالی عظمت دسمس ام پتہ چھو تو بینے یشی سوئی کور نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس امس کوئی فرمان فاطمہ تو بزعت منی صحیح بخاری کتاب فضائل صحابہ فرمو فاطمہ شب جگر ٹکر من احبہا فقط احبنی یہ ان فاطمہ تھا تیم فنس بٹو اور نعوذ باللہ ان فاطمہ سے نفرت کر تیم کر مسجد نفرت أمس قولي ان محبت نبي صلى الله عليه وسلم پنس محبت سے تعبیر کرا یعنی سفر پیٹا اسی ماں نبی رحمت صلی اللہ علیہ وسلم زرطر نماز اس پران مجید نبی اس مزد پتا اس گسان بڑھ میں اتفاق نماز اس یہ دار سے پور دور اخذ یدہا ام پتا اس تیون اثرتا مبارک اثرتا اور دمائی دست مبارک پتا نبی رحمت صلی اللہ علیہ وسلم اور بیلی جمین مبارک اس بوس دیوان یہ فاطمہ سن گسان اس فاطمہ اس برور دیوان استقبال اس تم تے اس منی کرا نبی رحمت صلی اللہ علیہ وسلم جبین مبارک اس گرنہ کس فاطمہ اس کس گسان رضی اللہ عنہ ام اس کوئی کوٹا کوٹ مقام چھو اسلام دین رحمت اس بکبر کبر مندے بکبر کبر انتوئی قرآن ایک اوراق شگوا حدیث مبارک الفاظ شگوا یہ سوری عظیم چمنستان چکاوا تو یہ دنو اسلام انتی اس نے کسی دیت نہ ایک دیت کا ام بدو شریف خانداری اللہ تعالیٰ فرمانا آشنو ہم نبی المعروف ام اسید کر جلو سلوک ام اس کر جلو کہت ظلم ام اس کر جلو کہت بربریت ام اس کر جلو کہت زیادتی تو یہ دنو اسلام ان زندر روح حق تعلیمی حق اکنومیکل حق تو یہ دنو اسلام ان اقتصادی حق تعلیمی حق بڑے بڑے حق دیتے اسلام نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو
أن تطعمها إذا تعمت. يكان داري مكان إذن إلفانك يا وأن تقسوها إذا ابتسيت. سنة نبي داود نسو حديث مبارك فرمو إلفان استلو على إمس كان داري مكان إذن فلو بشا شعي فلو ولا تدري من وجه بجس لأيزي أسنى إن إمس قروائي إن إمس قولي بجس لأي ولا تطبي إن إمس بدوا أخر إن إمس وحو قرب كان داري خشيت تدري الله تعالى بور مقام خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي طيب وجه بحترين سو مرد يس پانس عيالس قدر پانس گروائي بفتر وز بحتر نبي رحمت عليه الصلاة والسلام اس پانس گروائي بحتر أزواج مطهرات سي عظيم تي آلق سلو کرا تي من سيديس گندان تي من سيديس جنمن مزاق کرا تي من اس کھانا وان چانا وان تمن سيديس كنسا جنمن پر دوران تمن اس مزاق کرا جنمن پر تمن اس پیار محبت بے مثال پیار محبت کرا اور یہ خاندار ہے انو ين عين سكون قسم ظلم کرا فرموك اني احرج حق ضعيفين المرأة واليتيم إني أحرم يعني إني أحرم بجوز حرام كرام دوني من حق طلبي أخ أمس خاتوي هيد بأمس يتيم أم بدو شنو بحثت نان إيشو صرف شريعة إسلامية صرف الله تعالى سنين يدي أمس قوير نظر وراسة أمس ماجي نظر وراسة سيسو دي زانان أمس قوير قضا وراسة جميلان تاكي شمس نان دي شمي استران أقرب فأقرب أقرب نبقى نموية إيش أم بتاش نان موية شركة نان شا أم إس نان شا صدق تراني وان بطا شتران حصة إيشن كل مذهب اسمس أم إس نان دقل إسلام القدر ليس منا من لم يرحم صغيرنا ولم يؤقر خبيرنا سشين أكشمن يسو ساني لقن كر شفقة ساني بڑن كرن عزة أتمزي نان أتمزي حشك حشك موية أتمزي وستار اور لکر مزی نوشتے نشکور لکر مزی شاگر کے لکر مزی نیچو کے لکر مزی کور کے میں نے کوئیو تو شو پرہ طرف عظمت وائی نے یہ کہ زور بہم اور عقل مندش اشار کے بھی آسان تابعہ میں پھر وضاحت سراغت کیا اسلام کی چمنستان پھول دیتی میں تو کیا ہر حیثیت چھنو تو اللہ تعالیٰ مقام دیتو عظمت دسمس قدمن قدمن چھو دے اللہ تعالی رہش کرمس یہ تے سفر اس گشو لا تسافر المرأة الا ما ذی محرم تے اس محرم سے نکا اسو اس پروڈکشن تاہ کر یہ تے گری ویو یا غیر محرم سے اسو یدنین علیہن من جلاب بہن تے اس برکا اسو تے اس پردا اسو کل پر فرستا یہ گش خدا اسو یہ گش تے تائب اسو یہ گش تے زینت دار گھر اسو یہ گش تے مشک دار اسو أيما امرأة إذا مرت على القوم إذا استعرت فمرت على القوم ليجدوا من ريحها فهي ثانية وفي حديث فهي كذا وكذا سنة نسائي كتاب زينة نبي صلى الله عليه وسلم فرموا يز بادر لي لسين أدر مجد إيش بحر رواز إن الله تعالى بشين بل فرموا كأجر مجد ديني أيما امرأة أصابت بخورا فلا تشر معانا الإشاء الأخيرة سبعش تخفت نماج أشنشين أشنشين يز أدر مجد ديني میں نے کوئیو تو شوائے عظمت آئیے اک عظمت اس کے لئے قدر یہ عظمت کے لئے عام باقی اسلام ورش باقی ساری کھوکھ لنار ورش مناؤں مدر ڈے اسلام اس مجھ ہر کا مدر ڈے ورش مناؤں ڈاکٹر ڈے اسلام اس مجھ پرخ کا ڈاکٹر ڈے ام اس کوئی کر جرز تربیت پیار محبت سدری جنی انہیں کوئی قسم تکلیف دیکھیں اسے ورش مدر بناؤں فادر ڈے اسلام اس مجھ پرخ فادر دے ایم اس پادر چھل جو خور ایم اس کے عزت ایم اس کے احترام اس پرخ کا فادر دے اک عظمت اس کے جو رہش اک نقاب اس کے جو رہش اک جلباب اس کے جو رہش اور یہ تے گاہ کی مدار مزیمان دینا اک گاچ اس کے جو رہش یہ گاچ واقع جو کونن کونن مزی انشاءاللہ حقوق اللہ اور حقوق العباد کے جو پورا إن الله أعطى كل ذي حق حقا فأعطوا كل ذي حق حقا برد حق مالس جو حق پن حق جو برابر پن اس مالس ماجن حق جو برابر الله تعالى يلوه روح جوڑ کے جاتا دیندار جوڑ الله تعالى سخون جوڑ
توحید و سنت وفادار جوڑ تمس کی جو دادی جائی تمس کی جو فرما برداری جائز کامل مس ہمسائن کی جو رت رشتی نچکیو پنی ذات خط لا یدخل جنت قاطع قاطع رحم رشتہ داری چکیو وہ گشت جنت اس کہت غلط تے حرام کام کر جو فلمن کر جو پرہیز مش امید تو پیسے تصور الحمدللہ مگر بس یاد دہنی کرا ڈراما ہن کہ یہ نام نہ ہٹ ڈراما کر تب ہی بربادی پنی ہش ماج کے جو عزت ان تے اللہ تعالی عطا کرے پنی زٹھن کے جو عزت پنی رستان کے جو کمیش یار ان تے جو پنن دوہن مس پنن تمنا رتن تمنا ہن مس پنن مادری علمی تھے جو یار پنن علمی وطن تھے جو یار چاہے مگلی ایسو چاہے پنس غیرو گرس مز ایسو میں نے گبرو اسانو عظیم کوئیو اخ اہم چیز ایک دو منٹر مز لاسٹ اس پر چکو سارے خود بڑ دولت سارے خود بڑ ایس سارے خود بڑ عظمت اس تے اللہ تعالیٰ انچنو دیتمز چکو تہن تہنز عفت تے عظمت تہن بیقار اف کر جو قدر اگر ایک طرف ساری کائنات ہو بے طرف ایمان اک زر عصمت اک زر عفت اک اک حصہ سکشن تک برابر کی ساری کائنات اللہ تعالیٰ کڑی پگا ایک اس انسان اس جہنم از نیبر یعنی زرہ برابر ایمان ہے اس ایمان کی زر اس عظمت تحبیر یوز دل اس ایمان سید بریت اک عظمت اس کر جو رہش اک ایمان اس کر جو رہش خاص تر کر بتائی گزرش یس نے کیسا مصیبت ا خطرناک بیماری کینسر خود تے خطرناک بیماری اس پر جادو قوم چھ لکھو علامہ ابن جوزی رحمتہ اللہ علیہ سبو حرام تعلق عشق معشوق کی لعنت یہ مرض اپنو جو بڑا حساس اپ بیجو قوم تے بے بچنے جون بیا یہ جو خطرناک بیماری اپ بیماری وچ کوئی کام تے سکون کہاں دی وقار کہاں دی عزت اگر بھی علمش عظمت علمش برکت علمش لذت تے حلاوت چھ آسان ان خط چھ لازمن پاک دامن روزن ہمیش ای ما امراتن اذا صلت خمسہا و صامت شہرہا امشی اللہ کرے کہ پکام پک نیران نیران پیغام یس تے زین پانچ وقت پر نماز اور یس تے زین مہم راز روز روز دار اگر کان دو پوٹس پوٹس بارسو فعدت من ایام اخر او تنگیم زی چیز اللہ تعالی سن حق و احسن فرجها بگیر پنس عظمت اس پنس اس عظمت اس رش یا عظمت چم اس پنس خاندار اس خاطر حق و احسن فرجها بگیر و عطا الله بگیر پنس خاندار اس وفاداری جائز کامل مس فلتدخل من اي ابواب الجنه شاء ان زنی خاطر چ چند گڑ پہ دروازہ یم اس مدن صور کوالٹی اسن مگر توحید چ گڑ نکشر اللہ تعالی سو کو نیر اس گڑ نکشر ات عظمت اس اف عفت اس کے جو رہش اور باقین تی کے جو رہش بیاب کے جو بچاوان بے حیائی نش بے حرارمی نش اگر تہنج دو دیس اف پور کے بردر اف پور صدر اف پور پرن اسمت بچائی خیر وقت من حمر نعم تیشو تمام دنیا خود سرو کونٹ ہو کر بیا تھا تیشو عمری صد کے جاریا آخر اس بڑھ کر بھی گزرش اور خوش خبری دن بتائیے تو چھو آلہ تے عرفہ اب اسی سے کم نہیں بیٹی تو چھو سارے خود آلہ تے گئی تو چھو قرآن مجید و گاج کرانا حیثم سنت تک محت کرانا حیثم تو چھو سارے خود خوش بواجنے تو چھو سارے خود قومتی تی بے مثال جاداد واجنے اگر تیسی جاداد کمی پہم جائز رب کریم تہنے جاداد اس تے برکت مگر اگر تیس کم پہم جائز مگر انشاء کم تو چھو اللہ تعالیٰ ہن قرآن و سنت اور منحج صحابہ صحابیات نعمت کرمز آتا اپ نعمت اس کے جو قدر اگر تو قدر کری ہوتا عزید انکم رب فرما بکر زیادہ اگر تو کفران نعمت کری ہوتا تل شو بیون عذاب سکت اللہ تعالیٰ بچین تل شو اللہ تعالیٰ نعمت نعمان اور ہدایت سیش نعمت چھلکن ہی نعمت ایمان سیش نعمت چھلکن ہی نعمت آخر اس پڑی چیز تو شو قرآن مجید و گاش کران حیصل سنتش قدر کران حیصل ایشا کام کیا تہنے عظمت خطر اب قرآن مجھ سوری کیا اگر چی سائنسی کتاب چھنا مگر سائنس تھی چی پر بے تین سائنس سے یو سائنس میں آوئی لکی ہے بیال جیتی اچمز کوسمال جیتی اچمز زال جیتی اچمز درما
پانتی یس زنن خلق چھ خاص تر سوتی ایک مز اوشن گرافی کی ایک مز ہر کچھ چیز مل دے قران میں تبیان لے کل شی یش سو کتاب یش اللہ تعالی سن کتاب وکفا بہ شرفا تنزیل من رب العالمین ام کو کیا شاز متا اور یہ مس پیغمبر اس پر نازل کر اس سٹائل کو عظیم پیغمبر علیہ الصلوۃ والسلام یہ من بروخین کتاب میں نازل سارے کو عظیم خیر القرون صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین یا شہر اس پر نازل گئے بلد الامین سارے کو عظیم شہر اگر جو قران سے اسی کائنات اس کا درش یس فرشتی ہے تو سارے کو عظیم فرشتی یا تراب اس پر نازل گئے لیلۃ القدر خیر من الف شهر افضل الليال يا مري اثرت اسم النازل به صارف العظيم رحمة رمضان وبره شهر رمضان الذي انزل فيه القران هدى للناس وبينات من الهدى والفرقان وغيرها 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 الماهر بالقران مع السفرة الكرام البررة قرانك ماهر قرانك عالم احمد زندي ان شاء الله تماسر عزت دار مالكنس والذي يقرا القران ويتتعطى فيه وهو شاق عليه له اجران امس قران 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 لو کتا اس گسان امس داو سوا اکس ہر پچ داو سوا ترمذی کتاب فضائل القران مطابق صحیح حدیث مبارک اس پر ال پچ داو سوا مگر امس لو کتا اس گسان دم چو سوا اکس ہر پچ یم چ گسان تقریبا 7 لاکھ سوا قران مجید اس اس پورو پے قران سوری پن چ عبادت من چھن کتی سمجھو یہ قران سمجھو اس پر کریو عمل یہ گار شواب تو باقیان تام اس کرو اللہ تعالی دعا یست اللہ تعالی عظمت چھ دسمس مقام تہ مرتبہ چھ دتمت ادین اللہ تعالی تہی اور ایسی قدر کرن توفیق ادین پنن کولن اسلام آب حیات چانان توفیق یت ادارس کرن اللہ تعالی رش یت کس محترم محترم اس کرن اللہ تعالی رش یت کر می یت کر بہترین کے رتن استادن کرن اللہ تعالی رش پروردگار ایران ادارہ پھل رزن پن رحمت سے رب العالمین یہ گائے دیجے اس عام کرم توفیق مسلمان بناو پان میں نام نماز یا اللہ ایک علمی ادارہ کر جرش یا علمی علاقہ سر سے اولاد کر جرش یا جوار عظیم علمی شخصیات بسمس مولانا علامہ انور شاہی کشمیری رحمتہ اللہ علیہ شخصیت علمی شخصیت اللہ تعالی کریم تہن درجات بلند مولانا حافظ محمد امین لولابی سے کسی شخصیت یہ مبارک کرت و ماہر قران سلفیہ کالج فارغ اور مدینہ منورہ فارغ غالب علی من خطر عثمان قابو دروازہ تے قران اللہ تعالی کریم تہن درجات بلند تمن سے یوں کی شخصیت اس علمی شخصیت یا ملت کی شخصیت تمن کریں اللہ تعالی رش قوم ملت اس کریں رش اللہ تعالی بچین اس پرت کن بہرار امین اس ڈرگون اس نجات او یانیت اس نجات میوزک بوزن اس نجات شراب خوری اس نجات پروردگار ایمن میانن کورن کر رش یہ درت تمنا کر جما بابا یہ نس عزت اس کر رش یہ نس عصمت اس کر رش بابا یہ من دیجی پنس عزت اس رش کر من توفیق یا اللہ یہ سم گاہ چی کران حاصل ریال کی حقیقی ایجوکیشن یہ دی من عام کر من توفیق یا اللہ یہ بہارا یعنی استادن یعنی مال الماجر بابا یہ مناو سانی قدر چیش من تھندک یہ مناو سانی قدر ساتھ کے جاریہ یا اللہ سانن کورن کر رش امت چن کورن کر رش یا اللہ امت چن کورن کر رش عالم اسلام اس کر رش عالم اسلام کس باغ سا بہار رب العالمین یت ناوس یت عظیم ناوس پر سی ادارے مولانا علامہ ابو الحسن ندوی صاحب رحمہ اللہ رب تہن درجات کر جے بلند رب تہن درجات کر جے بلند رب تہن خدمات کر جے قبول رب یم تی علماء ربانین رب تہن درجات کر جے بلند یم یم زندے رب تمن کر رش تیرا باقر خوشس واریا مشکور پنن من محترم علیہن محتمم مولانا شبیر احمد صاحب اللہ تعالی کرین من راہ سرا باقر یمو دت میں نامکارس میں حقیر انسان اس دعوت ایتن اور بالخصوص مولانا حسین ندوی صاحب یعنی محبت اس اس قابل قدر جو اشو سن وشان اللہ تعالی کرین برکت یہ اس برابر اس کرین اللہ تعالی برکت یہ اس ایال اس کرین اللہ تعالی رش بوش پنس عزیز شاگرد مولانا ارشاد احمد غانی صاحب شکریہ کران یم واریہ بگی شو کرم ایمسی یم پروگرام اللہ تعالی کرین من برکت یہ اس محبت اس کرین برکت ایم ورائی یم کی میر عزیز تمن ساری کرین برکت بوش پانی من مری مرتی عظیم کورن شکر گزار یم یتا ڈسپلن تھاوان
اور يزح شوق كزوق شمن علم دين رحمته الله تعالى كريم آباد يمن تهيم دنيا سي آخرت اسم آباد يدن دي ماسن يدن دي ماسن يد غرس منز يم لغن واطن الله تعالى تهنك آباد خوش تهنك الله تعالى سرسب شاداب تهنك الله تعالى الله تعالى دين اس ادارس زياد دار تركي الله تعالى كريم كريم جاد جاد توفيق عطا قرآن و سنت اور منحج صحابہ عام کرنا توفیق رب العالمین کرنے برکت صحت و سلامت ہے اگر کانچائی چیزت خلال آئیس کنجائی ناکمی آئیس تیمیر اسمز اللہ تعالی دین سکور کرنا توفیق حاضر و صلی اللہ وسلم و بارک و انعم على نبینا محمد و على آلہ و صحبہ اجمعین سبحانک اللہ و بحمد اشہدو لا الہ الا استغفرک و اتوب الیک سبحان ربک رب العزت عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.